امام ابو حنیفه رحمت الله علیه اصولم دادی وی لو لم يبعث الله رسولا لوجب على العقلاء ان يؤمنوا به کہ اللہ دنیا تا یو پیغمبرم نوی را لے گلی بیام پا عاقل سڑی دا فرضو چی پا اللہ با ایمان روڑے نو یو دونا 1,40,000 انبیاء او راولے گل ہر یو دا چغوی چی یا قوم اعبدوا اللہ ما لکم من الہ غیرو ہر یو چغوی چی اعبدوا ربکم ہر یو چغوی چی فلا تجعلوا للہ اندادا لیکن یو 1,40,000 انبیاء پیرالل 120 یا 104 پورے آسمانی کتابون رالل دا قرآن غند عظیم کتاب راگے خود شرک مسئلہ امت کے حل پتہ لگی چی آدم و حوا سره کم را لے گلی شوی حرامی شیطانو قابل جرنیل دک شیطان دی پا دا سی نمونه راشی چی آغا شرک لدا اولیاء و دا تعظیم نمور کی دا شان دیوی دا ولی ستا کلی کی درگاہ کی ولی پروت دیوی تا دا سوارنسا میں منخت نکی دیوی دا غر کیدو نہیں تا وہ سوچ کونو ستا پا کلی کی وی دا علی حجویری دربار دے تا تروسا یو ظلم پاگی شال ندے خور کڑے یہ لکا داتا گنج بحش نزدی تا سر پلاور کے اوزی مڑنو پدیش پہ تکا لکا یوزل تا دا آغا سر تدریشہ میں ندی بلے کڑی دمر بیزتی ویدہ اولیاء کے تا شیطان لیر قابل جردیل پا خبر اپ ہوئی گی تچے وطوئے چستا پا کلی کے 15,000 سڑی دی یو رز دے سڑونا یو سڑے کور ترانا وستا دمر دے خزی تا بد گوری یا دے سڑو تا بد گوری او بے برداشت پہ کی آبا تم دک ہوئی چھ سڑی بار خدی دا خدا میں پٹا خدا تب ہم ہوتا ہوئے چھ دا ولی دل تا خدے سجدہ صرف رب تا خدا خبر پوئی گئے کنا نو بار حال عرض دا دے کہ شیطان دیر پر حرامی توب سر دا لاری نولی دی نو اللہ رب العالمین زکا اصول ذکر کرو کورا خلق بسل لاری جوڑی فمن تبعہ خدایا سوک چھ زما پیغام پس روان شو دے ببجشی دے وجنا ابن مسعود دے قوم تا یو نصیت کرے تخپل وفات نبخ کی چھ ار سڑے خوچا پس روانی کنا یو پارٹی ار سڑے لری کنا یو تنظیم لری کنا یو مشر لری کنا آیو ظلو در دو اعلانو الا من کان منکم مستنن فلیستن بمن قد مات پیغمبر علیہ السلام قبر مبارک تے اشارک اے خلقو کزان لقابل دا اتباع سڑے گورے اغا چا پس روان شے چاگنن وفات او بیئی فَإِنَّ الْحَيَّ لَا تُعْمَنُ عَلَيْهِ الْفِتَن اے خلقو جواندو پسی چیزے تو جواندی دا فتنون محفوظ ندی شاعت غٹ شیطان لگے دے سمرہ چے غٹ اکابر دی دمرہ شیطان غٹ دے سمرہ چے غٹ امام غٹ اخیار عالم دے دمرہ شیطان دا غٹ دے پا غٹ ستے غرق کرے فمن تبع ہدایا آغا سپس روان شا چکم در رب پیغام دے آغا قرآن یا آغا چاپس روان شا چا رسر در رب پیغام دے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم آغا پیغمبر راغے و دین بیان کو آخر کے پسٹمپو لگو اکملت لکم دینکم سشے پکے پاتے نبی نو عرض دادے فمن تبع ہدایا دا کامیابے لا و لیمٹ آگئے سوخور آسمانی پیغام پس اتلل اتباع دا وحی اتباع دا قول فیر دا جانا دا ویلے اتباع دا چا دا اصول دا قواعد یم نا دا ویلے اتباع دا وحی ویلے دا بس پیغام دا رب چکم دے فلا خوف نبی اس قسم یرا لا خوف اس قسم یرا بپی نہیں پورس دا قیامت باندے سیرا دا پوت کوئی دلو دا نعمتونو ولا هم یحزنون او نبدی غمجنی پا دنیا پسے